ቁጥር تذكر أمنيات أهل የመቃብር المقابر ተመኞችን አስታውስ። الذين توسدوا تحت التراب እነዚያ ከአፈሩ ስር የተከተቱ الذين خلقوا من تراب እነዚያ ከአፈር የተፈጠሩ وعاشوا فوق አፈር تراب ላይ ይኖሩ የነበሩ ثم عادوا إلى التراب ከዛም ወደ አፈር የተመለሱ سائل الواحد منهم ከእነሱ ውስጥ እስኪ አንዱን ጠይቅ። ماذا تتمنى ምን ትመኛለህ በለው። مع هذه الأعوام التي تمر وتمضي ماذا ከዚህ ከሚከንፍ ዓለም ሟች ምን ሊመኝ ይችላል? هل يتمنى الواحد منهم ምናልባት ከእነሱ ውስጥ زيادة في مرتبه ደሞዝ ጭማሪን የሚመኝ ይሆን? هل يتمنى الواحد منهم ምናልባት ከእነሱ ውስጥ نيشانا يعلقه የሚለብሰውን ካባ ورتبة يعلقها የሚያጌጥበትን ይመኝ ይሆን? هل يتمنى الواحد منهم تجارة ምናልባት ከእነሱ ውስጥ ንግድን፣ መኪናን፣ ግንባታን የሚመኝ ይኖር ይሆን? هل واحد منهم يتمنى ولدا ወይ ከእነሱ ውስጥ ልጅን፣ ሚስትን ወይም ቤትን የሚመኝ ይኖር ይሆን? إنما هذه أمنيات أهل الدنيا እነዚህ ምኞቶች ሁሉ የዱንያ لكن ሰዎች ናቸው። أمنيات أهل المقابر تختلف ግን تماما የመቃብር ሰዎች ምኞት እጅግ ከዚህ فلا يتمنى الواحد منهم إلا أن يعود إلى ማንም ከነሱ ውስጥ አንዱ የሚመኝ ዓለማዊን ነገር ولا ለማሟላት ليشتري سيارة ወይ መኪና ሊገዛ ولا ليبني عمارة ወይ ህንጻ ሊገነባ አይደለም። وإنما ليأخذوا ليلة من ይልቅ ليالينا ከሌሊቶች ባንዷ ሌሊት أو يأخذ يوما من أعمار ወይ እያለፈችን ካለሽ ቀን ባንዷ ቀን ليظل ساجدا فيها لله ለአላህ ዐዘ ወጀል ሱጁድ ሊወርድበት ነው የሚፈልገው። حينما يبعث الناس ቀና አይልም ነበር የሰው ልጅ እስኪቀሰቀሱ فماذا ድረስ። نقول نحن الأحياء ታዲያ እኛ ሕያዎች ምን ልንል ነው? ماذا نقول نحن ምን المقصرون ልንል ነው እኛ አጉዳዮች? إذا كان الله جل في علاه አላህ ጀለ ፊ ዑላ خلق له ملائكة መላእክቶችን ኸልቆ ሲያበቃ ليس لها وظيفة ሌላ ስራ የላቸው إلا أن تسجد تحت ظل العرش ከአርሽ ጥላ ስር ስጁድ ከመውረድ ሌላ። فإذا قامت القيامة ቅያማ የቆመለት وبعث ما في القبور የቀብር ሰዎች ሲቀሰቀሱ نهض هؤلاء الملائكة يقولون እነዚያ መላእክቶች ይላሉ لا إله ካንተ إلا ሌላ أنت አንዳች የሚገዙት የሌለ سبحانك ما عبدناك حق ጥራት عبادك ይገባህ የሚገባህን ያህል አልተገዛንህም። هؤلاء الذين ليس لهم وظيفة إلا السجود ከስጁድ በስተቀር ሌላ ስራ يقولون لا የሌላቸው إله إلا أنت ካንተ ሌላ የለም ይላሉ። سبحانك ما ጥራት عبدناك حق የተገባህ عبادك የሚገባህን ያህል አልተገዛንህም። ماذا نقول نحن ታደኛ ምን እንላለን? الذين نجلس ليل نهار في مجالس እኛ الغيبة ቀንና ማታ والنميمة በሐሜትና ጥላቻ ጊዜ የምናሳልፍ ماذا نقول نحن እኛ ምን እንላለን? الذين نجلس ليل ሌሊትና نهار في ቀን مجالس هتك የሰዎችን أعراض ስም الناس እያነሳን የምንዘልፈው ماذا نقول እኛ نحن ምን እንላለን? الذين تمر علينا ቀናት أيام ሳምንታት ካጠገባችን ونتمنى እየከነፉ فيها ፈጅር صلاة ጀማዓ في ሰላትን جماعة. ሰደን የማናውቅ ماذا نقول نحن እኛ ምን እንላለን? المقصرون بحق الله የአላህ عز ዐዘ وجل ወጀልን ሐቅ ماذا ያጎደልን عطانا أن نقول ምን ልንል እንችላለን? لكننا لا نقول إلا لا እኛ ግን ጥራት ይገባህ ጌታችን ካንተ ውጭ የሚገዙት ما የለም። قدرناك حق قدرك የሚገባህን ያህል አልተገዛንም لا إله እንኳን إلا أنت. ካንተ ውጭ የሚገዙት የለም። سبحانك ጌታችን ما عبدناك حق ጥራት ይገባህ عبادك የሚገባህን ያህል አልተገዛንም። لذلك أيها الكرام ስለዚህ ወንድሞቼ سيفنى العمر እድሜ ይሄዳል፣ وستغرب شمس الدنيا የምድር ፀሐይም